عشان دواتوين بها تعالى هو يكو تون عرركة تكتيب بها تعالى فاملي دان قويس دانو دباتت انتها ليك سوقا دي بها تعالى عرماها ميديا هلغول عرر عرماها نماها دولده هو سيهر قيسا إن عادقة مقالدة لغا سارو يا إن قف نرشد أول انتها أدو ما يركي عاسمة داتا هاي كيبا حافظنا وحافظنا قويس نهوي مرحومد واحد حضينا نابتوها هانو قويس كي يقول علي فاملي بعد ما تقبيل كي كسو تشيدا أبتان واحي ونلو ذاقي يا مروقة ده ديبتاني ما هاد ديبسو ونسو قادي وديباني نسو ذا قادي إسلام بينونا هاي مسلم بينونا هاي ربادان بالوكرا تتكوالي السود ويا ومدى اللي مكالي قيو قرب يستاغنو ومركاسي قرب ووحانو سري عدالد مركا وهلي لعين إن صاحبي الدوندون يولي بدايد بدانو عن سعادي وقدن بيي إلا حالة طولاها إلا شالة طولاها نقوشري دوقة هرقي سعود كريح من موغي هادا عيان هلا مايركا حفيز كيسانا أودين انقلو عبد الكريم ماير السلام عليكم ورحمة الله وبركاته نفعنت هذا شغل كوتشيران نقصو قال لي وانا إما كان بشرك صباح يلا عليه واي ماير ورئيس الكومن بنك هادوني إنا دقاق بشان رجيني demiya lugmaan wax fiiska igiin meeyaan oran karaya inkastoo rabaan tahay oo I hope inaan arimo siyaasadeed iyo xagalin hadana waa ku ogolay laba saddex su'aalood inaad weydiiso insha Allah ta'ala maasa tamayr wareysigeen gildan marka la abdulkari ahmed mooga duqa magaalada hargeysa maayr wad mahsan tahay in wareysiga adiga qabashay xafiiskaaga aad ugu qabashayba anu si kaysa kugu yimid mudan maayr su'aashayda kubad wax noqonaysa maalintii shalay toole allah nu xaristay hooyo umulah ayaa magaalada hargeysa ku dhimatay waxana sida ay qoysku sheegeen ay yiraahdeen in dowladda hoose darawalka tirsan ayaa gaari jirsiyay oo ari ay lahayd ba laga qaaday dowladda hoose hargeysa in ariga magaalada laga saaro iyo in qof nolosha u dhinto adoo maayirka caasimada tahay keeba muhiimsan bismillaahir rahmaanir rahiim horta markaa ugu horeysa waxaan murugada iyo tiraanyada la wadaagayaa qoyska dhibaatada soo gaadhay aniga oo odayga magaalada ana dibta ku dhacday qoyskaas waa dib anaga nagu dhacday waa warkaasi markii soo gaaray ilaa imka aa waran aad uga murugooday runtii oo shucurteeda iyo maaragtay qalbigeyga ba taabtay waan sawiran karaa you know dib intaal ag inay dhacdo oo maanta caruurteeda oo kale ay rajay yihiin dad fara badan aabaheed walaaladeed waalidkeed xididkeed xigaalkeed tolkeed intaba guryahooda murugo iyo tiraanya ay taalo marka horta marka hore waxaan la wadaagayaa culayska qadar lama baajin karo laakiin waan jeclaan lahaa inaan awood u leeyahay inaan baajiyo shilkaas laakiin qadar lama baajin karo marka horta marka hore murugadaas iyo tiraanyadaas aan la wadaagayaa qoyska dhibto ay gaadhay su-aashaadii weydiisay nafta bini aadamka wax ka qaalisani ma jiro laysma barbar dhigi karo bilic magaalo iyo ari la ururiyo iyo qof bini aadam naftiisa laysma barbar dhigi karo dunyadan oo dhan waxaa dhib ku ah qof muslima oo maaragtay la dilaa ma dhinta marka hooyadaas arrimaha bilicda iyo waxaas waxay noqonayaan wax hoose xoolo ururintuna waxay noqonaysaa wax aada maaragtay u hooseysa hooyadaas gerideeda wax walba ka weyn xanuun nagu ah dhib nagu ah damqasho nagu ah marka labada laysag dhigi karo maba ahaba geerida hooyada nagu weyn dhibta soo gaadhay qoyskaasaa nagu weyn tiraayada iyo murugada gurigooda taalba nagu weyn mudane maayar adugu qoyskii ma u tagtay ma taxsiidaysay dadka qaar baraha bulshada waxay kugu dhaliilayeen waqtigii aad ka hadashay geerida oo ay lahaayeen xildhibaan golaha deegaanka hargeysa ka tirsan oo hadlay unbu maayirka u jawaabayay qoyska sida ahayd ugu muu taxsiideen taa maxaad kaga jawaabi lahayd walaal horta meyd laguma dul hadlo meshan dhibaatooyin baa taalla hooyo 11 caruur ka tagtay baa taalla
family dan kuis danu dibaca di internet juga ada wathala. Arimah media lalu ular arimah arimah. Siasat mahar ini. Anak adun mudni ina anak kah dalu anak media. Mereka nulu kul mina kuis kena anak media orang anak ador betul. Anak adun mudi. Ina anak kah dalu arin thasu anak media hegilna anak adun mudni wayo. Arin tak antah luai. أهلك مرحومة والد كيد حاج جايو دحضي المهيدة أوير تول كيد حقال كيد إنتي أحكتي وهذا هو نتقي وأنا نتعسيدي أنا أقول تعسيدي أني مقع قولها تيغانك مقع عاصمة دهر كيسا مقع عددوينها مقع لدني عاصمة دهكونور مركا وتعسيدي ومو تعسيديني حاجد هالكاس ما نبص به وطابنا سان نميديو هلي ليا نمروجده يدبتا أيو دريمه أنا أركي يا ريم هذا ميديا أيو كده السعودي هذا الكي حلينا أناو إدنا أم شوابه نكيا هاللي إسقاسك هاللي وركو شاقي أرنتو شاقي حل مسيك هوية هيد إن أتيدي سدد لاح الحراء أرنتها قبرد لما تاي محاكي ترى أناو حلو أنا أم شوابي لكن شعبك يقول إحنا شو جايون بليس كينو ما هب بليس إذا نبتير أسي دين كرا قفلوا هايستو لما شو يدل مركا أنا بليس كيجا شرفت بدن وأنا جاي إن يعني إدنا بكي يلين إن سيد هاي عن قفكو هذا سين قفك عندي سكو بحي شوابتنا أدويت شاشنا أدويت سين أنا جا شواب حد يبانك يجي تجي سماها لكن واحد شيء جاء شعب كانوا وش شيء جاء كشافية يا هنقو ده وذي مجاله أيانا هاي ومضن إسكوهين تيدا هي معركة هي إني نبض كنا ولا تان وذي وجوه مركان قف لوحة استقف لما شقف لوحة استد لوحة استو عن سيدينيو تاسي ملا قيم كا إيو إسلام لماذا إيو مسؤولية دبا ملا كعب قف كاميه منصة وين منصة وين دونه ده كنا واحد نقول شيء جنا قف كاستا أو أرنت هني كشو شرعي قال له رجيني يا شرعي قاس بليس كان أنت كوه يا يجا أنا نقطة وفرنا كنا احترامنا وأنا نكون كل صنا هي إني باريس هوفن وفي عن سمين دوران إن شاء الله تعالى تلاهنا إن مثلا قرش دولة دوسود تجسنا أو أي أرجع مجال كسارة سو سمثلا تابرات سيسان شغالها عن أرجع مجال كسارة والله ده ودكت هيو نسبت لوي ما ودنا يونديا ذن ما رتاح ولا مجال كقرية شغلوا ذن والله وتابرة سد شغلوا قبنا يعنى والله شجع وحبقنا وكلام هرنا لكن ده قف كسر شغل وضرة إذا وحباك الدعية قب تشوق ما نحن الحين مش ما ننشوقين هدي أنا تشوق الحين نم قدر كمال ما نباتين كرنا لكن هذا أنا سدي أنا ودون شغل إن لوقب تم لوقة بين يبان ده بين الحين أديو دنيا ده يمكن عشر بين قنا إن شاء الله إلهي إذن كي عشر عدد وحبان وكبران دونا جواري ده شغلنا قبنا ينا إلا ده كمرضين لو حرو أو مركزي أنا لص عنكرنا شغلة مركز قبنا يا بنو جارسين دونا الدنيا دي مكا والدنيا عصريوية وحنون دونا يا ما أنت ده كهل من بلع حول مجال الله جرأي أري ما حبا أنا مسكح بوما هي عنك هالله مروج ده لو ده غير هيركا حافظنا وحافظنا قويسنا هوي مرحوم دو حول حضينا نابتوه هنا قويس كي ودالي فهمي بعد ما تقبل كي كسر شيء أبطان وهاي ونلو ذا جاي أمرو كده دبتني ما هدي بسوق ونسوق قاعدة ودي بنا جنا سوق ذا قاعدة مرة بتني من كلو ذا جاي دبتا وإن كا أنا بتقع وهاي قويسكو مرنا إن الماير كيس هاي بن كلو ذا جاي مرنا إن الحلي بان كيسي أو أي دورتين يقول هدي كا دورتين من كلو ذا جاي مركا هدي قفت مقيسو دعذني نكتم قيس أنا جوي نينك أي لا حلي لا شلي مرق تقوى سانا كوبان واحد وحن إلهي كبر يا إن أوليسكا يجنا السمر إلهي وقبوتشيو لابهودا
أننا أريتنا علي سوين بينوتها إن إلهي سبحانه وتعالى وليس كنا غفظة ديو إن إلهي كبرينا وحكرون شعبك وقدر يا إنتاس إن استجيان أرينتان ريقويسكين عدالت بهليان دولدو قويسكين معلطها كبر برتاقنتها إن عدالت هلان كلا الشقين يعني سلي عدالت بهلي لاين مركا أنغو قويسكا وحنو لدونينا إن عدالت هلان و شرعي هورتي سعدالت كوهلان مركا أنو إيغان مارتي لتشرنا وحاكلو أن دونيا إنان إيغان حصو إن تولكي حيدكي حيالكي با مرحومدو أي مركا قد الله ساري أرنتان قد وضياشا حالي كلما سعودي إماك كلمان كصوبحي حضا كلمان كصوبحي عاو فيتك وانو بلان سنهي مركا أرنتاني ميالفي عمبي إن شاء الله تعالى تجيسا الشعب كانوا حنقعد سنة يا إسلام بينه نهاي مسلم بينه نهاي رمضان بالوجرة تذكوال السود ويا ومدى اللي ما كل جيو أرنتني وحيب أنتي مسلم يوما إن لو قالوا إسلام يوما إن لو قالوا بالرمضان بيو بينه كتير نهاي بيشان الله حسن هذا مركا أرنتنا مركا قيس كان لما أنتني نقول سكتوا بن إني إنه مركا قرب يستغنو ومركا سي قرب وها نسري عدالة مركا أهلي لهين ومدنا اللي السودو ومارتي وحي وناقة لقوض الشقية يعني شعب قنا وباقي لها دات كوين استيشيا ما نقوباقي لها حكتدا مرحوم مدى إهل كيدا يقويس كبنا وحن عدر ودريا انتي عنو سرقنا وانو سرقني انتي عنو سرقنا إلهي إيدين كالكم بينا غاركي دونان إن حفيسك ما يركو إلا الشالي مركي دعضين دعضي إلا مانت شقصاصون قبتي مترتو حاجدا سمان مارتي حالي كودي بان دغمدا قبا ديركا كاي سانو لا سوده حالدا ودرسو هدي لا يبادس لي هلي كرو marka xalay xafiiska uu kooto waa in dagmada gamac dheeran fadhiyeen shilkuna dagmadaas ku dhacay marka runtii saaka igoo raas xafiiska imako ay saacad wa tahay saacadii duhurba ay ku soo noqday in imaka mar dhaw hadana waan ku dibaan ugu noqonayna marka dadka waxaan u sheegaynaa in waqtigeeyo oo dhan baan arintan siinay لكن أرنتو أرين ميديا إيو أرين صحافة دي, دي ما هي أرين تاسي إلهي إذن كي ماشا عايد ديغانتو وميل عدالة النقونا يساقو ونأكسن وقويس كوني إن شاء الله تعالى رالين كوهان دونان بيكونا ما نيسا إن شاء الله داد كدعو مالوغة باهي هاي تدويت من قف باق عانتا كوهاي حاجدا حل دباني دي قولاه ديغان كا قدقي فلينتا أياق عانتا كوهاي إلهي إذن كي ميل في عن ونأكسن بينور ديغ ميسا marka dadkuna in soo duceeyaan baan ku codsanaa insha Allahu ta'ala intaas aan ku gabagabeeyna aad iyo aad ayaad mahadsantahay Cabdikariim Axmed Moogad duqa Hargeysa walaal markala waan kaaga mahadnaqayaa adigana aad baan kugu mahadnaqayaa walaal insha Allah abka dahabalas oo lagu sameeyay habkii ugu casrisanaa waxaad hadda hal meel ka wada heli kartaa dhamaan adeegyada dahabshiil group adigoo isticmaalaya application ka dahabalas oo adeegyo dheeraad ah lagu soo kordhiyo ku bixi ku iibso ku kaydso dahabalas habka ugu casrisan ee aad ku maamulan karto lacagtaada.